ایندی دوزون قاباغیما بوتون گوللر، نه اوزونه باخا، نه ده عطرینه. باغبانین خطرینه دیمز، باغیشلا. قورخورام او گونون دیه خطرینه. قورخورام او گونون دیه خطرینه. دایان ای خیالیم، قولاق آس منه. اؤزونده دئییلسن، نه اولوب سنه؟ گیرمیسن گئنه یوخومون قولونا، نازلانا نازلانا، هارا گئدیرسن؟ هاوا یاغیشلیدیر، گئیمه اونلاری. سن ده بو یاغیشدا دوشوب قوللارا، ایسلانا ایسلانا، هارا گئدیرسن؟ او ائدیر یاری ایله ائوده قوناقلیق. دئییلیر بیر-بیرینین شأنینه ساغلیق. سنی چاغیرماییبلار، ائدیب اوشاقلیق. توللانا توللانا، هارا گئدیرسن؟ ایلک دفعه من سنه کؤنول باغلادیم. بیر دفعه دئمه‌دین، من ده بیلیرم. سون دفعه سن گئتدین، ائله آغلادیم. هر دفعه یادیما دوشور، گولورم. هر دفعه یادیما دوشور، گولورم.